ئەمدىلىك سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز، ۋەتەنداشلىرىم، بۇ لېكسىيەلەرنىڭ ھەممىسى دېگۈدەك ئوتتۇرا ئاسىياگە مۇناسىۋەتلىك، شۇنداقلا ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك لېكسىيەلەردۇر. ماۋزۇ بىرىنچى مۇنداق، بىرىنچى ماۋزۇ، ئوتتۇرا ئاسىيادا يۇقىرى دەرىجىلىك دۆلەت باشلىقلىرى يىغىنى ئېچىلدى. رۇسىيە بىلەن جۇڭگو قاتناشتۇرۇلمىدى. كىشىلەرنىڭ دىققىتىنى ئۆزىگە تارتتى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. موسكۋا. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى 10 يىلدىن بېرى تۇنجى قېتىم، بۇ خەۋەرنىڭ ئاپتورى بەيخۇا. تۇنجى قېتىم جۇڭگو ۋە رۇسىيە قاتناشمىغان يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ئاچتى. بۇ يىغىن كەلگۈسىدە قۇرۇلىدىغان بۈيۈك ئوتتۇرا ئاسىيا تۈرىگە ئاساس ياراتتى. تەھلىلچىلەر مۇنداق دېيىشتى. جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتى بەلكى ئوتتۇرا ئاسىيادا خىرىسقا دۇچ كېلىدۇ. رۇسىيە ئۆزىنىڭ چەتكە قېقىلىپ قېلىشىدىن ئەنسىرەۋاتىدۇ. ئوخشاشلا بىر ۋاقىتتا ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى ئەمدى دېگۈدەك ئامېرىكىغا يۈزلەندى. ئوخشاشلا بىر ۋاقىتتا ئەمدى دېگۈدەك ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى ئامېرىكىغا يۈزلەندى. قارشى ئالىمىز ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى. ئوتتۇرا ئاسىيادا مۇھىم پائالىيەت بولدى. جۇڭگو بىلەن رۇسىيە بۇ پائالىيەتكە تەكلىپ قىلىنمىدى ۋە قاتناشتۇرۇلمىدى. بىر نەچچە ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى دائىرىلىرى بىر نەچچە كۈن بۇرۇن قازاقىستاننىڭ پايتەختى ئاستانادا 13 يىلدىن بېرى تۇنجى قېتىم يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ئاچتى. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى باشلىقلىرى يىغىن ئاچقاندا ئۆتكەنلەردە چوقۇم رۇسىيە ۋە جۇڭگو يىغىنغا قاتناشقان بولاتتى. شۇڭلاشقا بۇ قېتىم رۇسىيە ۋە جۇڭگو قاتناشمىغان ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى كىشىلەرنىڭ ئالاھىدە دىققىتىنى ئۆزىگە تارتتى. يىغىندا ئوتتۇرا ئاسىيانىڭ كەلگۈسى تەرەققىياتى مۇھاكىمە قىلىندى. جۇڭگوغا دۇچ كەلگەندە ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى مەيداننى بىرلىككە كەلتۈردى. كىچىك ماۋزۇ. شىنجاڭ مەسىلىسى، ئېنېرگىيە ئىمپورت قىلىش ھەمدە بىر يول، بىر بەلباغ سىياسەت تۈرى ئۈچۈن ئېيتقاندا، ئوتتۇرا ئاسىيا رايونى جۇڭگو ئۈچۈن ئىنتايىن مۇھىم ئىدى. گەرچە بۇ قېتىم ئوتتۇرا ئاسىيا دۆلەت باشلىقلىرى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى مەسلىھەتلىشىش خاراكتېرىگە ئىگە دەپ چۈشەندۈرۈلسىمۇ، لېكىن كەلگۈسىدە ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى جۇڭگوغا دۇچ كەلگەندە ئورتاق مەيدان ۋە ئورتاق سادا بىلەن مۇئامىلە قىلالامدۇ يوق؟ بۇ ئىش كىشىلەرنىڭ دىققىتىنى تارتىشقا باشلىدى. رۇسىيەنىڭ بەزى ئوتتۇرا ئاسىيا تەتقىقاتچىلىرى مۇنداق كۆرسەتتى. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى نۆۋەتتە ئۆزئارا رىقابەتلىشىۋاتىدۇ. بىر يول، بىر بەلباغ سىياسىتىدىن ئۆزلىرى ئۈچۈن كۆپرەك نەپ ئېلىشقا ئۇرۇنۇۋاتىدۇ. كەلگۈسىدە بۇ دۆلەتلەر جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتى مەسىلىسىدە مەيدانىنى ۋە قەدەمنى ماسلاشتۇرالامدۇ يوق؟ مۇكەممەللەشتۈرۈش پۇلدىن ئايرىلمايدۇ. جۇڭگوغا يېڭى پۇرسەت يارىتىپ بېرەمدۇ؟ كىچىك ماۋزۇ. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى: ئوتتۇرا ئاسىيادا ھەر قايسى دۆلەتلەر ئومۇملاشتۇرۇشقا ياكى مۇكەممەللىشىشكە باشلىدى. بۇ ئىش پۇلغا ۋە قوللاشقا موھتاج ئىدى. شۇڭا ئۇلار جۇڭگودىن ئايرىلىپ كېتەلمەيدۇ. بۇ توغرا ھۆكۈممۇ، خاتا ھۆكۈممۇ؟ جۇڭگودىن ئايرىلىپ كېتەلمەيدۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى دېگەن گەپ. بۇنىڭ بىلەن جۇڭگوغا يېڭى پۇرسەت يارىتىپ بېرىشى مۇمكىن. مەسىلەن، ئۆزبېكىستان بىلەن قىرغىزىستان ئۆزئارا يېقىنلىشىشقا باشلىدى. ئۆزبېك بانكىسى مالىيەدە قىينىلىپ قالغان قىرغىزىستانغا 100 مىليون دوللار قەرز بېرىدىغان بولدى. ئۆزبېكىستاننىڭ بۇ دەرىجىدە مالىيە كۈچىگە ئىگە بولۇشى بەلكى جۇڭگونىڭ مەبلىغىگە مۇناسىۋەتلىك بولسا كېرەك. دېمەك، سىز يازغۇچى ئەپەندى بۇ پۇلنى جۇڭگو ئۆزبېكىستانغا بەردى، ئۆزبېكىستان قىرغىزىستانغا بەردى دېمەكچىمۇ؟ ئۆزبېكىستان بىر دۆلەت، ھەي، 100 مىليون دوللار بانكىدىن چىقمىسا قانداق بولىدۇ؟ ھاقارەت قىلماڭ، خەۋەر يازغۇچى خىتاي ئەپەندى. ئۆتكەن يىل 5-ئايدا ئۆزبېكىستاننىڭ پىرېزىدېنتى مىرزىيوف جۇڭگونى زىيارەت قىلغاندا، ئىككى 100 پارچىدىن ئارتۇق ھۆججەت ئىمزالاپ، ئىككى دۆلەت 100 پارچىدىن ئارتۇق ھۆججەت ئىمزالاپ، بۇنىڭ قىممىتى 230 مىليون دوللارغا يەتتى. بۇنداق ھۆججەت ئىمزالاش دېگەنلىك خەلقئارا مۇناسىۋەتلەردە بىر سىمۋوللۇق ئىمزالاش ھېسابلىنىدىكەن. مۇخبىر بەيخۇا ئەپەندى بۇ ھۆججەت قولنى قويۇپلا 200 مىليون دوللارنى، 500 مىليون دوللارنى بېرىدىغان قائىدە يوقكەن دۇنيادا. بەيخۇا ئەپەندى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئوتتۇرا ئاسىياغا يېتىشەلمەيدۇ. روسىيە چەتكە قېقىلىپ قېلىشتىن ئەنسىرەۋاتىدۇ. كىچىك ماۋزۇ. روسىيە مەتبۇئاتىدا ئىزچىل ئوتتۇرا ئاسىيانىڭ يېتەكچىسى دەپ تەسۋىرلىنىدۇ. روسىيەدىن ئوتتۇرا ئاسىيانى ئۆزىنىڭ تەسىر دائىرىسىدىكى رايون دەپ قارايدۇ روسىيەمۇ. بۇ قېتىم ئۆتكۈزۈلگەن ئوتتۇرا ئاسىيا يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى مەسكۇۋانى چەتكە چىقىرىپ قويدى. روسىيە كەلگۈسىدە قۇرۇلىدىغان بۈيۈك ئوتتۇرا ئاسىيا قۇرۇلۇشى جەريانىدا ئۆزىنىڭ چەتكە قېقىلىپ قېلىشىدىن ئەنسىرەيدۇ. ئوتتۇرا ئاسىيا تەتقىقاتچىسى پورولوپ مۇنداق كۆرسەتتى. ئۇكرائىنا، سۈرىيە، غەرب دۇنياسىنىڭ ئېمبارگو سىياسىتى، ئامېرىكا بىلەن قارشىلىشىش، ئەنگلىيە بىلەن بولغان مۇناسىۋەتتە يىرىكلىشىش، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا ئاۋارىچىلىك ئارقا-ئارقىدىن كېلىۋاتىدۇ. روسىيە ھازىر ئاللىقاچان ئوتتۇرا ئاسىياغا يېتىشەلمەيدىغان بولۇپ قالدى. ئۇ مۇنداق ھېسابلىدى: روسىيەنىڭ غەرب بىلەن بولغان مۇناسىۋىتى زۆرۈر. زۆرۈر زوقۇم يۇتۇۋالغاندەك، يا، كەچۈرۈڭلار، زەھەر زوقۇم يۇتۇۋالغاندەك بىر ئىش بولۇپ قالدى. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى غەربنىڭ ئېمبارگو سىياسىتى ئاستىدا تۇرغان روسىيەگە ئارتۇقچە يېقىن كېلەلمەيدۇ. لېكىن بۇ ئىش بۇ دۆلەتلەرنىڭ مەنپەئەتىگە تەسىر كۆرسىتىدۇ. ياكى بۇ دۆلەتلەرنىڭ ئامېرىكا ۋە ياۋروپا دۆلەتلىرى بىلەن مۇناسىۋەتلىرىنى تەرەققىي قىلدۇرۇشىغا توسقۇنلۇق پەيدا قىلىدۇ.